أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر، مۇشۇ تەپسىرىمىزنىڭ دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، تەۋبە سۈرىسى 118-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. ما كان لأهل المدينة ومن حولهم من الأعراب أن يتخلفوا عن رسول الله ولا يرغبوا بأنفسهم عن نفسه ذلك بأنهم لا يصيبهم ظمأ ولا نصب ولا مخمصة في سبيل الله ولا يطئون موطئا يغيظ الكفار ولا يطئون موطئا يغيظ الكفار ولا ينالون من عدو نيلا إلا كتب لهم به عمل صالح إن الله لا يضيع أجر المحسنين. ولا ينفقون نفقة صغيرة ولا كبيرة ولا يقطعون واديا إلا كتب لهم ليجزيهم الله أحسن ما كانوا يعملون. وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. جىھادقا چىقمىغان ئۈچ كىشىنىڭ تەۋبىسىنىمۇ ئاللا قوبۇل قىلدى. شۇنچە كەڭ زېمىن ئۇلارغا تار تۇيۇلغان، ئۇلارنىڭ جانلىرى سىقىلغان، ئۇلار ئاللاھقا تەۋبە قىلماي تۇرۇپ، ئاللاھنىڭ غەزىپىدىن قۇتۇلۇش مۇمكىن ئەمەسلىكىگە ئىشەنگەن ئىدى. ئاندىن ئۇلارنىڭ تەۋبە قىلغۇچىلاردىن بولۇشى ئۈچۈن ئاللاھ ئۇلارنى تەۋبىگە مۇۋەپپەق قىلدى. ئاللاھ تەۋبىنى بەكمۇ قوبۇل قىلغۇچىدۇر. بەندىلىرىگە ناھايىتى مېھرىباندۇر. ئەي مۆمىنلەر، ئاللاھتىن قورقۇڭلار. راستچىللار بىلەن بىللە بولۇڭلار. مەدىنە ئاھالىسى ۋە ئۇلارنىڭ ئەتراپىدىكى ئەرابىيلارنىڭ رەسۇلۇللا بىلەن جىھادقا بىللە چىقماي قېلىپ قېلىشى، ئۆزلىرىنىڭ ئارامى بىلەنلا بولۇپ، جاپادا رەسۇلۇللا بىلەن بىللە بولماسلىقى توغرا ئەمەس ئىدى. بۇ، يەنى ئۇلارنى جىھادقا چىقماي قېلىپ قېلىشتىن مەنئى قىلىش شۇنىڭ ئۈچۈنكى، ئۇلار ئاللاھنىڭ يولىدا ئۇچرىغان ئۇسسۇزلۇق، تارتقان جاپا-مۇشەققەت ۋە ئاچلىق ئۇلارنىڭ كاپىرلارنى خاپىلىققا سالىدىغان ھەر بىر قەدىمى، دۈشمەنلەر ئۈستىدىن ئېرىشكەن ئۇلارنى ئۆلتۈرۈش، ئەسىر ئېلىش، مەغلۇپ قىلىش قاتارلىق ھەر بىر نەرسىسى ئۈچۈن ئاللاھنىڭ دەرگاھىدا ئۇلارغا ياخشىلىق، يەنى ساۋاب يېزىلىدۇ. ئاللاھ ئەلۋەتتە ياخشى ئىش قىلغۇچىلارنىڭ ئەجرىنى بىكار قىلىۋەتمەيدۇ. ئۇلارنىڭ ئاللاھنىڭ يولىدا مەيلى كىچىك بولسۇن ياكى چوڭ بولسۇن، سەرپ قىلغان نەرسىسى ۋە جىھاد ئۈچۈن باسقان ھەر بىر مۇساپىسى ئۇلارنىڭ قىلغان ئەمەللىرىگە ئەڭ ياخشى مۇكاپات بېرىش يۈزىسىدىن ئۇلارغا يېزىلىدۇ. مۆمىنلەرنىڭ ھەممىسىنىڭ جىھادقا چىقىشى لايىق ئەمەس. ئۇلارنىڭ بىر تۈركۈمى جىھادقا چىقتى. ئۇلارنىڭ ئىچىدىكى ھەر بىر جامائەدىن يەنە بىر تۈركۈمى دىنىي ئالىم بولۇپ، ئۇلار قەۋمىنىڭ قېشىغا قايتقاندىن كېيىن، قەۋمىنىڭ ئاللاھتىن قورقۇش ئۈچۈن ئۇلارنى ئاگاھلاندۇرۇش مەقسىتىدە نېمىشقا ئىلىم تەلەپ قىلىشقا چىقمىدى؟ خوش. وعلى الثلاثة الذين خلفوا. وكذلك تاب الله على الثلاثة الذين خلفوا من الأنصار، وهم كعب بن مالك وهلال بن أمية ومرارة بن ربيع. تخلفوا عن رسول الله صلى الله عليه وسلم وحزنوا حزنا شديدا، حتى إذا ضاقت عليهم الأرض بسعتها غما وندما بسبب تخلفهم، وضاقت عليهم أنفسهم لما أصابهم من الهم، وأيقنوا أن لا ملجأ من الله إلا إليه، وفقهم الله سبحانه وتعالى إلى الطاعة والرجوع إلى ما يرضيه سبحانه. إن الله هو التواب على عباده الرحيم بهم. شۇنىڭغا ئوخشاش ئاللا بۇ ئۈچ نەپەر، بۇ ئەنسارلاردىن ئىبارەت بۇ ئۈچ كىشىنىڭكى تۆبىسىنى ھەم قوبۇل قىلدى. بۇلار بولسا جىھادتىن، يەنى تەبۇك ئۇرۇشىدىن قېلىپ قالغان كىشىلەر، ئۆزرىسىز قېلىپ قالغانلار. ئەمما يالغان ئۇنداقتىن يالغان قەسەم قىلىپ، ئۇ بۇ قىلمىغانلار. راستىنى سۆزلىدى، ئەمما ئۆزرىسىز ھالدا بۇ تەبۇك جىھادىدىن، رەسۇلۇللا بىلەن بىللە چىقىشتىن ئايرىلىپ قېلىپ قالغانلار. بۇلار كەئب ئىبن مالىك، ھىلال ئىبن ئۇمەييە، مۇرارەت ئىبن رەبىئ. بۇ شۇ ئۈچ ئەنسار، بۇ ئۈچ كىشى، مۇشۇنداق جىھادتىن ئايرىلىپ قېلىپ قالغانلار. بۇلارنىڭمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تۆبىسىنى قوبۇل قىلدى. بۇلار رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭدىن ئايرىلىپ قالغانتى. بۇلار شۇنداق قاتتىق غەم-قايغۇ چۆمۈپ كەتتى. ھەتتا ئۇلارغا شۇنداق بىپايان كەڭ زېمىن، ئۆزىنىڭ بىپايان كەڭلىكى بىلەن تۇرۇقلۇق ئۇلارغىچۇ زېمىنمۇ تار كەلدى. ئۇلارغا ناھايىتى غەم، ھەسرەت ۋە نادامەت چەككەنلىكتە سەۋەبتىن ئۇلارنىڭكى مۇشۇ جىھادنىڭكى شاراپىتىدىن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە بولغان، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رەھبەرلىكىدە، قوماندانلىقىدا ئېلىپ بېرىلغان بۇ جىھادنىڭكىچۇ ساۋابىدىن، بۇنىڭ بەرىكىتىدىن، بۇنىڭ شاراپىتىدىن ئايرىلىپ قېلىپ قالغانلىق سەۋەب بىلەن ناھايىتى زېمىن شۇ قەدەر بىپايان كەڭ بولسىمۇ، غەم، ھۈزنى، قايغۇ چۆمۈپ كېتىپ، بۇلار زېمىنمۇ تار كېلىپ قېلىپ قالدى. ھەتتا ئۇلارنىڭ ئۆزىمۇ ناھايىتى ئىچىنى سىقىپ، ئۆزىمۇ ئېغىر كەلدى ياكى ئۇلارنىڭ ئۆزىمۇچۇ بۇ غەم، ھەم تۈپەيلى، غەم قايغۇ يەتكەنلىك تۈپەيلى، ھەتتا ئۇلارنىڭ نەپسىمۇ شۇنداق سىقىلدى. ئاخىرىدا بۇلار شۇنداق ئىشەنچكە كەلدىكى، بىز ئاللاغا قايتماي تۇرۇپ باشقا بىزگە چىقىش يولى يوقكەن، باشقا ھېچقانداق پاناھلىق يوقكەن دەپ ئاللاغا قايتىشنى مۇشۇنى جەزملەشتۈردى. شۇنىڭ بىلەن بۇلار ھەقىقىي رەۋىشتە ئاللاغا تەۋبە قىلغان بولۇپ، ئاللا ئۇلارنىچۇ بۇ ئۆزى رازى بولىدىغان دەرىجىدىكى تائەت-ئىبادەت ۋە ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭ ئەمر-پەرمانلىرىغا قايتىشتىن ئىبارەت بۇ يولغا ئۇلارنىچۇ مۇۋەپپەق قىلدى. چوقۇم ئاللا ئۆزىنىڭ بەندىلىرىگە بەك ناھايىتى تەۋبىنى ئاچقۇچتۇر. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەۋبىسىنىڭ ئىشىكى ھەر دائىم ئوچۇق دېمەكچىدە. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ بەندىلىرىگە بەك تەۋبە ئاتا قىلغۇچىدۇر ياكى بەندىلىرىنىڭ تەۋبىسىنى بەك قوبۇل قىلغۇچىدۇر ۋە ئۇلارغا ناھايىتى مېھرىبان ۋە كۆيۈمجاندۇر. يا أيها الذين صدقوا الله ورسوله وعملوا بشرعه، امتثلوا أوامر الله واجتنبوا نواهيه في كل ما تفعلون وتتركون، وكونوا مع الصادقين في أيمانهم وعهودهم وفي كل شأن من شؤونهم. ئەي ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ھەقىقىي رەۋىشتە ئىمان كەلتۈرۈپ، تەستىق قىلغانلار، ئىشەنگەنلەر، ئاللانىڭ شەرىئىتى بويىچە مۇشۇنداق ئىش-ھەرىكەت ئېلىپ بارغانلار، ئاللانىڭ بۇيرۇقلىرىغا ماسلىشىپ، ئاللانىڭ چەكلىمىلىرىدىن تولىمۇ ئۇزاق بولۇڭلار. سىلەر قىلماقچى بولغان ياكى ئۇنىچۇ تاشلىماقچى بولغان ئىشلارنىڭ ھەر قاندىقىدا، سىلەر ئۆزلىرىنىڭ قەسەم، ئەھدى-پەيمانلىرىدا راستچىل بولغان كىشىلەر بىلەن بىللە بولۇڭلار. ۋە ئۆزلىرىنىڭكى ئىش-كۈچلىرىنىڭ ھەر قاندىقىچۇ ئۆزىنىڭكى ۋەدە، ئەھدى-پەيمانلىرىدا ۋە ئۆزىنىڭ قەسەم-نىيەتلىرىدە راستچىل بولغان كىشىلەر بىلەن بىللە بولۇڭلار. ما كان ينبغي لأهل مدينة رسول الله صلى الله عليه وسلم ومن حولهم من سكان البادية أن يتخلفوا في أهلهم ودورهم عن رسول الله صلى الله عليه وسلم، ولا يرضوا لأنفسهم بالراحة والرسول صلى الله عليه وسلم في تعب ومشقة، ذلك بأنهم لا يصيبهم في سفرهم وجهادهم عطش ولا تعب ولا مجاعة في سبيل الله، ولا يطؤون أرضا يغضب الكفار وطئهم إياه، ولا يصيبون من عدو الله وعدوهم قتلا أو هزيمة إلا كتب لهم بذلك كله، إلا كتب لهم بذلك كله ثواب عمل صالح. إن الله لا يضيع أجر المحسنين الذين أحسنوا في مبادرتهم إلى أمر الله وقيامهم بما عليهم من حقه وحق خلقه. ئەھلى مەدىنىگە ياراشمايدۇ ۋە مەدىنە ئەتراپىدىكى كىشىلەرگە بۇ سەھرانىڭ نوپۇسلىرىدىن، بۇ بادىيە خەلقلىرىدىن بولغان بۇلارغا، بۇلارچۇ بۇ ئۆز ئەھلىدە، ئۆزىنىڭكى ئۆي ئاراملىرىدا تۇرۇپ قېلىپ، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئايرىلىپ قېلىش بۇلارغا ھېچ ياقىشمايدۇ، ياراشمايدۇ. بۇلار ئۆز نەپسىگە، ولا يرضوا لأنفسهم بالراحة. بۇلار قانداق بولمىغان بۇلار؟ رازى بولمايدۇ بۇلار ئۆز نەپسىگە بىر راھەتكە رازى بولمايدىغانلار. رەسۇلۇللا ئەلەيھىسسالام بىر مەشەققەتتە، ھېرىپ چارچاشتا. شۇنداق تۇرۇڭ، شۇنىڭغا رازى بولمايدىكى، رازى بولماسلىق ئۇلارنىڭ نېمە دېسە، چوقۇم بۇلار ئۇلارغا ئۆزلىرىنىڭ سەپىرىدە ۋە ئۆزلىرىنىڭ جىھادلىرىدا تەشنالىق، ھېرىپ چارچاش ۋە ئاللا يولىدا بىر قورساق ئاچ، بۇ خىل مەجائە، بۇ خىل يەتمەيدۇ-دە، يەتمىگەنلىك، بۇ ئەھۋال ئۇلارنىچۇ ھېچقانداق، ئۇلار بۇنىڭدا رازى بولمايدۇ. بۇلار بىر زېمىننى، كۇپپارلارنىڭ ئاچچىقىنى كەلتۈرگەن بىر زېمىننى دەسسىمەيدۇ. كى، ولا يطؤون أرضا يغضب الكفار وطئهم إياها. ئۇلار بىر زېمىننى دەسسىمەيدۇكى، ئاچچىقىنى كەلتۈرىدۇ كۇپپارلارنى، ئۇلارنىڭ ئۇ زېمىننى دەسسىشى. ئاچچىقنى كەلتۈرۈپ قويىدىغان دەرىجىدە مۇنداق ئاچچىقى زېمىن دەسسىمەيدۇ. ۋالا ئاللاھنىڭ دۈشمەنلىرىدىن ۋە ئۇ مۇسۇلمانلارنىڭ دۈشمەنلىرىدىن بىرەر ھېلىقى ئۆلتۈرۈلۈش ياكى مەغلۇبىيەت، مۇنداق ئىشلارغا يەتمەيدۇ بۇلار. مۇنداق بىر مۇسىبەتنى كۆرمەيدۇ. لېكىنلا بولغان بولسا، ئاللا ئۇلارنىڭ بەدىلىگە ئاش بىر نېمە قىلىدۇ. لېكىنلا بولغان بولسا، ئۇنىڭ ئۈچۈن ئاشنىڭغا ئۇنىڭ ساۋابىنىڭ ھەممىسى، ياخشى ئەمەلنىڭ ساۋابىنىڭ ھەممىنى ئاللا تائالا يازىدۇ. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ياخشى قىلغۇچىلارنىڭ ئەجىر مۇكاپاتىنى بىكار قىلىۋەتمەيدۇ. كى ئۇلار ئاللانىڭ ئەمر پەرمانىغا ئالدىراپ، مۇشۇنىڭغىچۇ يۈگرەشتە، مۇشۇنىڭغا ئالدىراپ بېرىشتە قىلغان ياخشىلىققا قارىتا ئاللا بۇلارنىڭ ئەجىر مۇكاپاتىنى ھەرگىز بىكار قىلىۋەتمەيدۇ. ۋە ئۇلارنىڭكى ئاللانىڭ ھەققى ۋە ئاللانىڭ مەخلۇقاتلىرىنىڭ ھەققىدىن ئىبارەت بۇ ئۇلارنىڭ ئۈستىدىكى مۇشۇ ھەققە ئۇلارنىڭ تىك تۇرۇپ مۇشۇنى بېجىرغانلىققا قارىتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلارنىڭ بۇ ئەجىر مۇكاپات، بۇ ياخشى قىلمىشلىرىنىڭ ئۆزىنى ھەرگىز بىكار قىلىۋەتمەيدۇ. ولا ينفقون نفقة صغيرة ولا كبيرة في سبيل الله ولا يقطعون واديا في سيرهم مع رسول الله صلى الله عليه وسلم في جهاده إلا كتب لهم أجر عملهم ليجزيهم الله أحسن ما يجزون به على أعمالهم الصالحة. بۇلار مەيلى جىق بولسۇن، ئاز بولسۇن، ئاللا يولىدا بىر نەپىقە قىلمايدۇ. ۋالا ئۆزىنىڭكى رەسۇل ئەلەيھىسسالام بىلەن بىر ۋادىنى كېزىپ، ۋادىدىن ئۆتمەيدۇ. ئۆزىنىڭ جىھاد جەريانىدا. لېكىنلا بولغان بولسا، شۇنداق مەيلى ئاز بولسۇن، جىق بولسۇن، بىر نەپىقە قىلسا ياكى ئازغىنا بىر ئاشنى نىيەت قىلىپ، جىھادنى نىيەت قىلىپ ماڭغانلا بولسا، مەيلى ئۇ ئۇزۇن بولسۇن، قىسقا بولسۇن، ئۇ يولى قانداق بولسا بولسۇن، ئۇلارنىڭ ئەمىلىگە يارىشا كۆپ ئەجىر يېزىلىدۇ. ئاللا قانداق قىلىدۇ؟ ئۇلارنىڭ ياخشى ئەمىلىگە قارىتا مۇكاپات بېرىلىدىغان ياكى بېرىلىدىغان مۇكاپاتلارنىڭ ئەڭ ياخشىسىنى ئۇلارغا بېرىدۇ، ئۇلارنى مۇكاپاتلايدۇ. ئۇلارغا، ئۇلارنىڭ ياخشى ئەمىلىگە قارىتا مۇكاپاتقا لايىق بولغان مۇكاپاتنىڭچۇ ئەڭ ياخشىسى بىلەن مۇكاپاتلايدۇ. وما كان ينبغي للمؤمنين أن يخرجوا جميعا لقتال عدوهم كما لا يستقيم لهم أن يقعدوا جميعا. فهلا خرج للغزو والجهاد من كل فرقة جماعة تحصل بهم الكفاية والمقصود. وذلك ليتفقه القاعدون عن القتال فيعلموا ما تجدد من الأحكام في دين الله وما أنزل على رسوله وينذروا قومهم بما تعلموه عند رجوعهم إليهم لعلهم يحذرون عذاب الله بامتثال أوامره واجتناب نواهيه. مۇئمىنلارنىڭ ھەممىسى جىھادقا چىقىش، ئۆزلىرىنىڭ دۈشمەنلىرى بىلەن ئۇرۇش قىلىشقىچۇ، ھەممىسى جىھاد قىلىشقا لايىق ئەمەس. ھەممەيلەن چىقماي، ناھايىتى ئاشۇنىڭ يېتەرلىك، دۈشمەنلەرگە يېتەرلىك ئادەم چىقسا بولىدۇ. قانداقكى، ئۇ مۇئمىنلار ئۈچۈنمۇچۇ ئومۇمەن ئۆيدە چىقىپ ئولتۇرۇۋېلىش، يا چىقماسلىق ياراشمىغاندەك، ياقمىغاندەك، توغرا بولمىغاندەك، ھەممىسىنىڭ ئۆزىمۇ ئومۇمەن جىھاد قىلىش بۇمۇ لايىق ئەمەس. ئۇرۇشقا، جىھادقا ھەر جامائەتتىن مەلۇم بىر مەقسەت، ئۇنىڭ بىلەن پەرز كىپايە ھاسىل بولغۇدەك، ئادا بولغۇدەك بىر جامائەت چىقسا بولماسمىدى؟ قالغانلار بىر باشقا ئىشلارنى قىلىپ، ئۆزىنىڭ ئاجىز ئايال بالا-ۋاقىلىرى، قىزلىرىنى ھىمايە قىلىپ، ئۇلارنىڭ دىنىي ئېھتىياجى ۋە باشقا ئېھتىياجىنى دۈشمەنلەرنىڭ سۇيىقەستىدىن قورۇش ئۈچۈن، ساقلاش ئۈچۈن مەلۇملىرى قېلىپ قالسا ۋە مەلۇم چىقسا، ۋە باشقىلار ۋە مەلۇملىرى ئۇنىڭ قېلىپ قېلىپ، مەسىلەن، ئۇلاردىن بىر ئالىم، ئۆلىما ئۇنىڭدىن بىر ئوقۇپ، ۋە بىلىپ، بىلگەننى باشقىلارغا بىلدۈرۈپ، ئەھكام شەرئىي، يېڭىدىن، يېڭىدىن يۈز بەرگەن ئەھكام شەرئىينى ئۇنى بىلىپ، باشقىلارغا بىلدۈرۈپ، مانداق قىلسا بولماسمىدى؟ ئاشۇنداق بولۇش نېمە ئۈچۈن دېگەندە، بۇ ئۇرۇشتىن قېلىپ قالغانلار بىر ئالىم بولسۇن ئۈچۈن. ذلك ليتفقه القاعدون عن القتال. بۇ ئۇرۇشقا چىقماي قېلىپ قالغان بۇ بىر جامائەتلەر، بىر دىندا، يەنى، ۋە باشقا جەھەتلەردىمۇ ئالىم بولسۇن ئۈچۈن ۋە بىلگەي ئۈچۈن ئاللاھنىڭ دىنىدا، ئاللاھنىڭ پەيغەمبىرىگە چۈشۈرۈلگەن نەرسىدە يېڭى-يېڭى يۈز بەرگەن نەرسىنى بىلگەي ئۈچۈن بۇ جىھادقا چىقماي قېلىپ قالغانلار ئالىم بولۇشى ئۈچۈن. شۇنىڭ بىلەن بۇلار قېلىپ قالغان ئۆز قەۋمىنىچۇ، ئۆزى، بۇ ئۇ قەۋمى، قايتقان ۋاقىتتا، ئاشۇ قېلىپ قالغانلارغا بارمىغان ئالىم ئۆلىمالار تەرەپ قايتقان چاغدا، ئۇ قەۋمىچۇ، ئۇ جىھادتىن قايتقان ۋاقىتتا بىلگەن نەرسىلەر بىلەن ئۇلارنى ئۆز قەۋمىنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن. ئۈمىدكى ئۇلار ئاللاھنىڭ ئازابىدىن، ئۇلارنى ئاگاھلاندۇرۇپ قالسا جەپ ئەمەس. ئاللاھنىڭ بۇيرۇقلىرىغا ماسلىشىش بىلەن، چەكلىمىلەردىن ئۇزاق بولۇش بىلەن، ئۇشۇنىڭدىن ئاگاھلاندۇرۇش ئۈچۈن بۇلاردىن بىر تائىپە قېلىپ، ئەھكام شەرئىيەنىڭكى يېڭى-يېڭى تارماق ۋە مۇسۇلمانلارغا ئېھتىياجلىق تەرەپلەرنى مۇسۇلمانلارغا بىلدۈرۈش ئۈچۈن، بۇلار بىر قېلىپ قېلىش ئەڭ لايىق. ھەممىسى جىھادقا چىقىش لايىق ئەمەس. بىر تۈركۈم مۇنداق، بۇنىڭ ئۈچۈن قېلىپ قېلىش ئەڭ توغرا. دېمەك، بۇلارنىڭ ھەممىسى، دۈشمەنلەر بىلەن ئۇرۇش قىلىشقىچۇ چىقىش لايىق ئەمەس. قانداقكى ھەممىسىمۇ ئولتۇرۇۋېلىش لايىق بولمىغاندەك دەيدۇ. خوش، ئايەت كەرىمدە ئەمدى «إذا ضاقت عليهم الأرض بما رحبت». تار بولدى، كەڭ بولدى دېدى. تىباق بار. تىباق. بىز ئۇ تىباق، مەتىباق، ئىجاب بار-دە. «وتحسبهم أيقاظا وهم رقود» دېگەندەك. ئەيقاز، رۇقۇد. ئويغاق، ئۇخلاق. تىباق بار. بۇنىڭدىمۇچۇ، «إذا ضاقت، حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت». ضاقت، رحبت. بۇنىڭدا تىباق بار. «إن الله هو التواب الرحيم». الرحيم، تەۋۋاب، الرحيم، بۇنى سىيغە مۇبالىغە. مۇبالىغە سىيغە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەۋبىسىنىڭ دەرۋازىسى ھەر زامان ئوچۇق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەۋبە قىلغان بەندىلىرىنىڭ ھەر قاندىقىنىڭ، ئاللاغا قايتقان بەندىنى ھەرگىز قۇرۇق قول قايتۇرۇۋەتمەيدۇ. كەينىگە ياندۇرۇۋەتمەيدۇ. تەۋبىسىنى بەك قوبۇل قىلغۇچى، ئەر-رەھىم ۋە بەك ناھايىتى مېھرىبان، ناھايىتى شەپقەتلىك زاتتۇر دېمەكچى، بۇنىڭدا مۇبالىغە بار. «ولا يطؤون موطئا، ولا يطؤون موطئا يغيظ الكفار ولا ينالون من عدو نيلا. ولا يطؤون موطئا ولا ينالون من عدو نيلا». بۇنىڭدىچۇ جىناس ئەل ئىشتىقاق بار. جىناس ئەل ئىشتىقاق دېگەنلىكنىڭ ئۆزى، يۇقىرىدا بىز دەپ ئۆتكەندەك، بۇ ئىككى لەۋزى، لەۋز جەھەتتە، ئىككى كەلىمە لەۋز جەھەتتە بىراز نېمە قىلىدۇ؟ ئوخشىشىپ قېلىپ قالىدۇ. لەۋز ئورتاقلىشىپ قالىدۇ. ئەمما مەنادا پەرقلىق. خۇددى «هذا نذير من النذر الأولى» دېگەنگە ئوخشاش. بۇنىڭدىمۇ جاناس ئىشتىقاق بار. بۇنىڭدا جاناس ئىشتىقاق بار. «ولا ينالون من عدو نيلا». بۇنىڭدىمۇ شۇنداق. «ولا ينفقون نفقة صغيرة ولا كبيرة». بۇنىڭدىمۇ تىباق بار. تىباق بۇ مۇھەسسەناتۇل بەدەئىنىڭ بىرسى. بۇ تىباق دېگەنلىكنىڭ ئۆزى دېگەندەك بىر كەلىمە بىلەن كەلىمىنىڭ زىددىنىڭ ئۆزىنى بىر جۈملىدە جەمئىي قىلغانلىقنىڭ ئۆزىنى تىباق دەيتتۇق. بۇ نېمە؟ بۇنى تىباقنى كەلتۈرۈش مەقسەت نېمە دېسە، بىر مەنادا بىر خىل تېخىمۇ روشەنلىك ۋە بىر خىل گۈزەللىك، مۇشۇنى بېغىشلايدۇ مەناغا. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەت بولىدۇ. مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.